سجاول جي Pakistan peoples party ward number 1 اميدوار ملڪ قاسم ملاح ۽ سجاول عوامي اتحاد جي حامين ۾ مبينا پاڪستان پيپلز پارٽي جا جهنڊا لاهڻ تي ٻنهي ڌرين ۾ جهيڙو، پاڪستان پيپلز پارٽي ضلعي سجاول قيادت نوٽيس ورتو. Pakistan peoples party ward number 1 جي اميدوار ملڪ قاسم ملاح جو چوڻ آهي ته چونڊ مهم جي حوالي سان اسان مختلف محلن ۾ پي پي جا جهنڊا لڳايا هئا، جيڪي سجاول عوامي اتحاد جي حامين لاهي ڇڏيا. اهڙي پڇا ڪرڻ تي هنن جهيڙي جي ڪوشش ڪئي. اهڙي شڪايت پي پي قيادت کي ڪئي آهي. هوڏانهن سجاول عوامي اتحاد جي حامين توڙي وارڊ نمبر 1 جي اميدوار سيد شاهزيب شاهه بخاري، سابق چيئرمين سجاول سيد شير علي شاهه بخاري جو چوڻ آهي ته پي پي ورڪرن پولن تي چڙهي جهنڊا لڳايا. ڀر وارن گهر مالڪن اهڙي عمل تي اعتراض ڪيو ته اسان جا گهر آهن هنن کي اجازت وٺڻ گهرجي ها جيئن گهرن ۾ عورتون وغيره جو پردو ڪرائجي ها پر هنن ائين نه ڪيو ان باوجود هو اسان جي شهر جا ماڻهو آهن اسان ڪو به فساد نه ٿا چاهيون.